دروت و دراہ بات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، شما یک بتلے اشکتا، ایسپ کتب۔ بچار ایسپ کتبی نہ کنے، بلے چما بازینے بوت کنت کہ اے بتل ءِ پژدرا ناواکوب و سرپد نہ انت۔ تو من لوٹاں کہ اے بتل ءِ پژدرا مرچی شمئے دیما شنگ و تالان بکناں، بلے یک دزبندی یے دائمی وڑا کہ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا تو ایشی المی ءَ سبسکرائب بکنے و وتی دوست و مہرواناں گوں ایشی شنگ و تالان بکنے، تاکہ وہد سرا مئے قصہ، بتل، چاچ و شاعری شمارا سر بوت بکنن۔ گڑا شمئے بازیں وہد نہ زوراں، رویں ہمے بتل ءِ نیمگا، ایسپ ءِ کتب ءِ ہمے کہ گپ ءِ، ایشی نیمگا رویں کہ ایشی ءِ پژدر چی انت۔ اے قصہ اے وڑا انت کہ ایسپ نامیں مردے است ات کہ نوکی واڑہی بزاں دار تراشی ءِ کارے ہیل کتگ ات۔ بلے وتی دل ءَ وتارا مزنیں ہنرزانتے حساب ءَ کت۔ ہر وہدا تپر و تش و داسی دست ءَ اتنت و اے جنگل و پرا جنگل ءَ چکر ات۔ یک روچے دلے ہیال کت کہ من نوں مزنیں دار تراشے آں۔ تہتی گورباسک و پادگانی اڑ کنگ گونڈیں واڑہانی کار انت۔ من بایدیں مزنیں کار بکناں۔ گوں ہمے ہیال ءَ تپر و تشی زرتنت و دیم پہ جنگل ءَ شت۔ مزنیں دارے برتے و لوٹتے کہ ایشی ءَ جگے جوڑ بکنت۔ دار ءِ تراشگ ءِ وہد ءَ آ انچو بے وت و بے سما ات کہ دار چہ جگ ءِ حد ءَ گوست۔ دل ءَ گوشتے، پرواہ نیست، ننگارے کنان ئے۔ پدا تراشگ ءِ تہا انچو دلگوش و بے سما بوت کہ آ چہ ننگار ءِ حد ءَ ہم گوست۔ بلے انگت دلگیر نہ بوت و گوشتی، پرواہ نیست، تہت ءِ گورباسک و پادگاں جوڑ کناں۔ بلے تراشان تراشان ءَ دار تہت ہم بوت نہ بوت۔ بزاں گورباسک و پادگے اوں نہ بوت۔ نوں حیران بوت کہ چے بکنان ئے۔ کمے دلی ہیال کت و گوشتی، منی داس ءِ دستگ کوہن انت، ایشی ءَ داسی دستگے جوڑ کناں۔ بلے دستگی جوڑ کت ہم نہ کت۔ گڑا دار بازیں تراشگ و سوہگ ءَ انچو کسان بوت کہ اشتری کتبے جوڑ کت۔ پمشکا گوشنت کہ ساز ماں سازگر ءِ دستاں وش انت۔ مردم تاں یک کارے ءَ شری ءَ بلد نہ انت، باید مکنت ئے۔ مردم باید وتی جند ءِ زور و واکا بزانت و وتارا وتی دل ءَ وسرا وڈم مدنت۔ کتاب چہ بلوچی و دگہ زباناں درچتگیں ڈیہی قصہ۔ ساچ و شون غلام فاروق بلوچ، پٹ و پول مہجان فاروق و ماہین واحد۔ شنگکار پٹ و پولی و لبزانکی گل تربت۔